اللہ دے حبیب نے فرمایا، الموت جسر، موت ہک پل ہے، ہک پردہ ہے، ہک آڑ ہے۔ یوصل الحبیب الی الحبیب، جیڑھے ویلے بندے کوں موت آ ویندی ہے، ول محبوب کوں محبوب نال ملا ݙیندی ہے۔ یوصل، وصال آپ آہدے، وصال عربی دا مطلب ہے مل ونڄݨا، یعنی دنیا توں کٹیج تے بندہ اپݨے رب نال مل ویندے۔ دنیا وچ رب دے بݨسو تے ول آخرت وچ رب نال ملسو۔ اگر اتھاں رب دے نہیں بݨدے، ول اتھاں رب نال ملاقات نہیں تھیوݨی۔ نہ رب دا دیدار تھیوݨے، نہ ملاقات تھیوݨی ہے۔ تے رب دا بندہ محبوب بݨدا کیڑھے ویلے ہے؟ او واقعہ تہاکوں سݨاوݨ چاہنا۔ خواجہ غلام فرید کوٹ مٹھݨ شریف رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ فرمائن، میں اپݨے بھائی خواجہ فخر جہان رحمۃ اللہ تعالیٰ علیہ کول پڑھدا ہمی، قرآن تے حدیث پڑھدا ہمی۔ اللہ ساکوں وی اپݨی اولاد کوں قرآن حدیث پڑھاوݨ دی توفیق عطا فرماوے۔ اڄ جیڑھا نکما ٻال ہوسی، اونکوں مدرسے بھیڄیسوں تاکہ اے قرآن حدیث پڑھے۔ جیڑھا ذہین فطین ہوسی، اونکوں انجینئر بݨیسوں، دنیا دے نقشے بݨاوے۔ دعا کرو کہ قبر دے نقشے بݨن، جنت دے وچ گھر بݨن۔ ٻال اتھاں قرآن پڑھے، جنت وچ اللہ اوندا اجر عطا فرمائے۔ اگر ٻال اتھاں انگریزی پڑھے تاں ثواب نہیں ملدا۔ ڳالھ لمبی تھی ویندی۔ خواجہ فخر جہان رحمۃ اللہ تعالیٰ علیہ پڑھیندے ہن، اڄ توں 40 سال، 30 سال پہلے، اوں توں پہلے دور دی ڳالھ ہے، عورتاں کھالیں دے کپڑے دھوندیاں ہن۔ ہݨ وی کئی دیہاتاں وچ کھالے ندی نالیاں دے کپڑے دھوندن۔ خواجہ صاحب دے مدرسے دے بالکل نال متصل نہر چلدی ہئی۔ چھٹی تھیوے ہا، ٻال اتھائیں دھاوݨ ویندے ہن۔ مدرسے وچ پاݨی دا انتظام نہ ہئی، موٹر نلکے سسٹم نہ ہن۔ انہاں وچوں ہک بزرگ مائی آ ویندی ہے، خواجہ فخر جہان کوں آہدی ہے، فخر جہان، مولوی صاحبا، ٻال اگر نہیں سنبھال سڳدا تاں انہاں کوں گھراں وچ بھیڄ، انہاں دے ماء پیو دے سر وچ چاڑھ۔ خواجہ صاحب پچھیا، بی بی کیا معاملہ ہے؟ او مائی صاحبہ آہدی ہے، ساݙیاں دھیاں کپڑے دھوندیاں، تیݙے ٻال آ تے دھاوݨ پئے ویندن۔ انہاں کوں روک۔ خواجہ فخر جہان، ݙوپہراں دی تتی تیز دھپ ہئی، 11، 12، 1 the time ہئی۔ آپ غلام فرید کوں سبق پئے پڑھیندے ہن۔ آپ نے ہک شیرو کڈھا، چارپائی دا ہک حصہ کڈھا، مونڈھے تے چا تے ڳئے۔ جیں ویلے چا تے ویندے پئے ہن، ٻالاں دے سر تے پہنچے۔ ایویں جو الارے نے، پچھوں کہیں ہتھ پکڑے، آپ وی ڈھے پئے، او سوٹا وی ڈھے پئے۔ بے ہوش تھی ڳئے۔ جیڑھے ویلے ہوش آئے، خواجہ غلام فرید تئیں پچھے، بھائی جان کیا تھی ڳیا ہئی؟ ابا حضور تہاکوں کیا تھیا ہئی؟ وݙے بھرا ہن، والد دی جاہ ہن، مرشد وی ہن، استاد وی ہن۔ فرمایا، فخر جہان تہاکوں کیا تھی ڳیا ہئی؟ خواجہ فخر جہان نے فرمایا، تیں ݙٹھا جو نہ۔ تیں ݙٹھا جو نہ ہئی۔ فرمایا کہ حضور نے میرا ہتھ پکڑے، آکھے، فخر جہان توں انہاں کوں لاوارثا سمجھدیں؟ جیڑھا میرا علم پڑھدا پئے، رب دا قرآن پڑھدے، میری حدیث پڑھدے، تیں انہاں کوں لاوارثا سمجھدیں؟ تیں انہاں کوں اے سمجھدیں، اے کوئی شے نہیں۔ فخر جہان، اے ساݙے مہمان ہن، ساݙے طالب علم ہن، ساݙے نال محبت کریندن۔ ول ایہو جہے لوکاں کوں جیڑھے ویلے موت آندی ہے، یوصل الحبیب الی الحبیب دے مقام تے اے لوک اللہ دے وی حبیب بݨ ویندن، محبوب دے وی حبیب بݨ ویندن۔ تے یارو، ول او موت نہ ہووے، لوک جھوٹیاں گواہیاں وی ݙیندن۔ ݙاڈھا چنڳا ہئی، شراب پی تے مرے، خودکشی کر تے مرے، چوری کریندا ہویا مرے، بھرا نال لڑدا ہویا گولی لڳ ڳئی، قتل تھی ڳئے، مر ڳئے۔ شہادت اے نہیں، شہادت اے ہے، توں دین بچیندے ہوئے جان ݙیویں، ول توں مریں ول شہید۔ توں دین دی حفاظت کریندے ہوئے مریں۔ اڄ اساں دین کوں تاں اپݨی پشت تے پچھوں سٹ ݙتے۔ دینداراں کوں پچھاں چھوڑ ݙتے۔ دین والے کوں بھل ڳئے ہیں۔ یارو، جیڑھا اڄ محبوب دے دین کوں بھل ڳئے، کل قیامت والی ݙیہاڑ کیا محمد عربی اوندی سفارش کرے؟ حضرت ابو طلحہ حضور دے حجام وی ہن، حضور دے غلام وی ہن۔ فرمیندن، ہک دفعہ میں دعوت کیتی حضور علیہ الصلوٰۃ والسلام دی۔ آپ علیہ الصلوٰۃ والسلام میرے کلی وچ تشریف گھن آئے، کرم نوازی فرمائی۔ تے آپ علیہ الصلوٰۃ والسلام لنگر کھاوݨ توں بعد دسترخوان نال ہتھ صاف کیتے۔ رومال ہئی، کپڑے دا ہئی، چمڑے دا ہئی، جیڑھی وی شے دا ہئی۔ فرمیندے اوں توں بعد میں جیڑھے ویلے وی ساکوں ضرورت پووے ہا، اوں رومال کوں دھووݨ دی، دسترخوان کوں دھووݨ دی، اوں سفرے کوں دھووݨ دی، فرمیندے تندور دے وچ سٹیندے ہاسے، ول کڈھیندے ہاسے، وچ چھنڈکیندے ہاسے، مٹی لہہ ویندی ہئی، رومال برابر پیا رہندا ہئی۔ جیکوں محبوب دے ہتھ لڳ ویندن، اونکوں دنیا دی بھا کیا، جہنم دی بھا وی نہ سہے۔ اساں حضور دے غلام تاں بݨوں۔ ایویں بلال حبشی امیہ بن خلف دے پچھوں ایویں نہ ہئی کہ او تتی ریت تے سٹیندے ہن۔ بلال حبشی آہدن، اے ہک جان کیا، ہزاراں جاناں ہوون، لکھاں ہوون، محبوب دے قدماں دی مٹی اتوں قربان۔ تے یارو، ول ساݙی زندگی کیویں گزردی پئی ہے؟ اساں طالب علماں نال، جیڑھا مدرسے دا طالب علم ہووے، اونکوں حقارت دی نگاہ نال کیویں ݙیہدے ہیں؟ اے پتہ نہیں کہ اے وقت دا امام بݨسی۔ اے پتہ نہیں اڄ جیڑھا صدقہ کڈھیندے ہیں، مدرسے دے طالب علماں کوں ݙیندے ہیں، جیب وچوں صاف ستھرے پیسے وی ݙتے۔ زکوٰۃ مدرسے واسطے، فطرانے مدرسے واسطے۔ اے تہاݙے مدرسے دے امام، جیڑھا تہاݙے پاکیزہ امام ہن، اعلیٰ مقام تے پڄݨ والے ہن، انہاں کوں تساں صدقے زکوٰۃ کھواؤ، خود اعلیٰ چیزاں کھاؤ۔ حق بݨدا ہے صاف کمائی، ستھری کمائی، جیڑھی صدقے زکوٰۃ توں پاکیزہ ہووے، جیڑھے ویلے تساں اپݨے بانیان کوں کھویسو، دین دے جیڑھے محافظ ہن، انہاں کوں کھویسو، اور یقیناً اتھوں جیڑھے پیدا تھیسن، او لوگ خواجہ غلام فرید جیہے پیدا تھیسن، خواجہ فخر جہان جیہے پیدا تھیسن، بابا فرید جیہے پیدا تھیسن۔ ول اے لوگ اوں ویلے مسلماناں کوں وی حفاظت وچ گھن آسن اور غیر مسلماناں نال وی مقابلہ کریسن۔ تے یارو، ساکوں چاہیدا، ثم یمیتکم ثم یحییکم، بندے دی پیدائش توں بعد موت ہے، ول اوں موت توں بعد ول ہک حیات ہے، ول جیڑھی حیات تھیوݨی ہے، میدان محشر لڳݨے، حساب و کتاب تھیوݨ توں بعد ول اللہ تبارک و تعالیٰ جنتیاں کوں جنت وچ داخل فرمیسی، جہنمیاں کوں جہنم وچ داخل فرمیسی۔ آخری ڳالھ کہ اساں جیڑھی ایصال ثواب دی محفل کریں، ݙو مقصد ہے۔ مرݨ والا گناہگار ہے، اوندی بخشش تھی ونڄے، اگر نیکوکار ہے، اوندے درجات بلند تھی ونڄن۔ تے اللہ تبارک و تعالیٰ ساݙی وی بخشش فرماوے۔ جیڑھے مرحوم واسطے آئے ٻیٹھے ہیں، اللہ انہاں دی وی بخشش فرماوے، درجات بلند فرماوے۔ اللہ جتنے وی ساݙے مسلمان بھیݨ بھائی فوت تھی چکے ہیں، انہاں دے مقام اور درجات بلند فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔